و مهتمم على مركزي إدارة غوثية أونتي پورا حضرت علامہ انجینئر محمد عمر عطاری صاحب قبلہ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ اساری چھ نبی سندھ دیوان نبی صلی اللہ علیہ وسلم سندھ عاشق اور عاشقن غزی آسن نعت مقدس جناب محمد صلی اللہ تعالی علیہ وسلم برحال اس تی گنگناو نعت شریف اور ام پت دموج دعوت حضرت انجینئر محمد عمر عطاری صاحب یہن تہ واریہ رتھا دوہا بہت پیاران بہرحال تم جلوگر بروٹھ کن ساری پرو اک لٹ لول سان درود شریف صلی اللہ علیہ یا رسول وسلم عليك يا حبيب الله مرحبا صلى الله عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله مولاي على حبيبك خير الخلق كلهم محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم هو الحبيب الذي ترجى شفاعته هو الحبيب الذي ترجى شفاعته لكل حول من الأحوال مقتحم بپرها نعت تس شاہ مدینہ بپرها شاہ مدینہ دل سن در میں گس تتھلول آسو دل سن تھلول آسو بکرہا جائی تس دھندی دعا
نیمز بکر ہا جائی تس دھندی دنی میں گس دیت خوش لہن گفتار آسو واہی میں گس دیت خوش لہن گفتار آسو بپر ہا نعت تس شاہ مدینہ بکر ہا پوش وتر لال روئے بکر ہا پوش وتر لال روئے ہر دنی رت سگچی نو بہار آسو ہر دنی رت سگسی نو بہار آسو بپر ہا نعت تس شاہے مدینہ بوند ہا زندگی تسندیس وجود بوند ہا تسندیس وجود سگسیا وند بی لک چار آسو سگسیا وند بی چار آسو بپر ہا نعت تس شاہ مدینہ بکر ہا تہند حسن چی خری دری بکر ہا تہند حسن چی خری دری مدینہ اس ہیو سگس بازار آسو بپر ہا نعت تس شاہ مدینہ دلس اندر میں گس تتلول آسو صلی اللہ علیہ سیدنا محمد وعلی آلہ واصحابہ اجمعین وندموس
دعوت سخن یم شار سید کی محمد سے وفاتوں نے تو ہم تیرے ہیں کی محمد صلی اللہ تعالی علیہ وسلم سے وفا تو نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہیں. شیریں بیان خطیب بے مثال حضرت علامہ مولانا انجینئر محمد عمر عطاری صاحب.